والصلاة والسلام على أشرف المرسلين في إطار منتدى الذاكرة الذي تنظمه جريدة المجاهد وجمعية مشعل الشهيد، وطبعا بمناسبة اليوم العالمي للصحة المصادف ل 7 أبريل ولو أننا متأخرين شوية، أردنا أن ننظم هذا المنتدى للصحة أثناء الثورة. ويشرفنا كثيرا أن نستضيف الأستاذين عمي محمد تومي، طبيب ومكلف بالصحة في الولاية الثانية التاريخية، والأستاذ كذلك إسماعيل محفوظ اللي هو أستاذ في الطب وفي نفس الوقت أحد أطباء الثورة بالولاية الرابعة التاريخية. وطبعا كما جرت العادة بداية ننصت وإياكم إلى فاتحة الكتاب ترحما على أرواح شهدائنا الأبرار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم. والآن نستمع للنشيد الوطني. إذن مرحبا بكم جميعا، وأخص بالذكر أعضاء القيادة الأمانة الوطنية للمجاهدين، كل من الحاج منور دهلوك وعمر الحافظي، وطبعا أطباء من المدرسة الوطنية العليا للحماية المدنية اللي شرفونا باش يحضروا معنا هذا اللقاء اليوم. نقول لهم مرحبا بكم في بيتكم. وطبعا دون أن ننسى ترحيب خاص بالسيدة أمينة شرات اللي هي كانت في القطاع في الولاية الثانية التاريخية، وسي عبد المجيد عزي كذلك اللي كان في قطاع الصحة في الولاية الثالثة التاريخية، اللي ربما راح يديروا لنا شهادات في الموضوع هذا. بداية عمي محمد تومي أستاذنا وشيخنا يقول لنا كلمة بالمناسبة هذه. تفضل عمي محمد. بسم الله الرحمن الرحيم. راني في الحقيقة بهذه المناسبة هذه تاع الملتقى تذكاري تاع ثورتنا المجيدة وناسها اللي شاركوا ولاد ولادهم اللي راهم حاضرين هنا. راني فرحان بهذا الشيء اللي تذكاري هذا اللي راني في الحقيقة حتى يعني
راني كي نشوف هذه الجماعة هذه نتاعنا اللي راهي ولادهم ولادهم وناس اللي شاركوا زملائي اللي راهم هنا حاضرين ثاني، راني يعني قلبي راه في حالة نتاع اللي محسوب حتى يعني الكلام فقد باش نظهر يعني كما يقولوا ميزيموسيون وراني نشكر منظمي هذا الملتقى التذكاري هذا، وراني نقدم لهم يعني كما يقولوا لي فيليسيتاسيون اللي رانا تلاقينا ومازال نتلاقى وان شاء الله باش نشوفوا النوع كما هذا اللي في الحقيقه رانا مشجعين في المستقبل نتاع الجزائر، خاطر مازال ولادها هنا اللي راهم حاضرين يكملوا الشيء اللي بديناه ان شاء الله. والسلام عليكم. يعطيك الصحة عمي محمد تومي. قبل ما نمدوا الكلمة لسي اسماعيل دحلوك، اطلب من سي عبد المجيد عزي اللي راح يقدم شهادة هنا في المكان تاعي، اللي راح يقدم شهادة على الصحة في الولاية الثالثة التاريخية، ثم كذلك السيدة أمينة شرادي، ولو أنها تكون قدام الأستاذ تاعها. تفضل سي عبد المجيد. وري لهم هذول شوفوه هكذا يعني برك هكذا. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين. إخواني أخواتي، السلام عليكم جميعا. على كل حال أنا كذلك مسرور جدا بحضوري اليوم معكم، وبخصوص مع الأطباء السابقين في حرب التحرير في الولاية الثانية وفي الولاية الرابعة، اللي راهم الله يبارك راهم معانا ويشجعوا فينا، وحضورهم دليل اللي هو يعني داو بالواجب نتاعهم. واكثر من هذا او مازالهم ناشطين ويحبوا يفوتوا يعني لو ميساج، يحبوا يفوتوا لو ميساج لاولادنا لاولاد ولادنا، باش ما يكونش يعني ما نطيحوش في سياسه النساء ننسان يعني النسيان. فوالا بارك الله فيك. لا بوليتيك دوبلي هذه الثوره على كل حال ما لازمش ننساوها، وما ننساوش الشهداء اللي هما يعني ضحوا على اجل الاستقلال والحريه نتاع الجزائر. على كل حال فيما يتعلق الميدان الصحة، على كل حال ماهوش غير في الولاية الثالثة ولكن في الولايات كلها. هذا قرار من المؤتمر السمام، في يعني قرار تقارير نتاعو ذكر بأن ضرورية إنشاء قطاع الصحة في جيش تحرير الوطن. قبل المؤتمر السمام كانت موجودة قطاع الصحة، ولكن ماشي قطاع، كاين يعني ديزانديفيدواليتي سواء في
في لي زونيتي في هذاك الوقت سيتي دي جروب، ما كانش با دو سيكسيون با دو كومباني، سيتي ان جروب يروح من الجهه الى جهه اخرى، ما با دو ليميت دون il n'y avait pas à l'époque de limite ni les secteurs ni les régions ni les zones، يعني اللي يمشي يروح الجهه حتى الجهه اخرى. وبالتالي ما كانش علاج كما لازم الحال. انسان كي تجرح ما على بالوش شكون يداويه. في بعض الاحيان في بدايه الثوره انسان اللي هو يعني مجروح في اشتباك يطلب من الخوه تاعو يقتلوه، يكملوا له بور لاشوفي باش ما يطيحش ما بين يدين نتاع الاستعمار. وهذه يعني شيء غريب، على خاطر ما كانش موجود قطاع الصحي اللي ممكن باش ياخذ يعني هاد الجنود هذو اللي جرحوا ويداويوهم كما لازم الحال. على هذا اللي بعد المؤتمر الصمام كي يعني داروا لورغانيزاسيون، يعني ils ont défini les zones, les régions, les secteurs et les wilayas. ودون شك يعني في كل هيئة في كل هيئة يعني فيها كما يقولوا ان كوميتي، فيها لو شيف. مثال ناخذ مثال لو شيف دو ولايه عنده دو ادجوان، واحد ان ادجوان ميليتير ان ادجوان بوليتيك، وفيها كذلك لو ريسبونسابل دو لا سونتي اللي راه موجود دون لو كوميتي دو ولايه، وموجود كذلك في الكوميتي دو زون، في الكوميتي دو ريجيون، في الكوميتي دو سيكتور. معناتها القطاع الصحي تنشر على مستوى يعني au niveau de toutes les structures de l'ALN. أنا ناخذ مثال نتاع القطاع وين كنت موجود فيه. كنت موجود في لا زون 2 تاع لا ولاية 3. لا زون 2 معروفة هي سي لا فالي دو لا سوما. يعني مكان وين فيه يعني عدد كبير من الشعب، من القرى، وكذلك واللي فيها جنود كذلك أكثر من عدد. درنا التنظيم اللي هو يعني فوق اللازم. أولا في كل قطاع موجود فيها une structure sanitaire، soit une infirmerie soit des brancardiers ولا des infirmiers اللي يداويو الشعب واللي يداويو الجنود، ولكن فيه مركز. il y a une infirmerie dans chaque secteur. ومن بعد على مستوى لا ريجيون الناحيه فيها ان ريسبونسابل سانيتير دو لا ريجيون، وهذا المسؤول هذا يفي لو تور، يعني يدور على كل وحدات نتاع القطاع الصحي اللي موجود في القطاع نتاعو في دون لي سيكتور. هنا باغ اكزومبل عندنا لا ريجيون 3 فيها 4 سيكتور، 4 سيكتور، شاك سيكتور فيها اون انفيرمري، ولو ريسبونسابل يدور عليهم. وهذا المسؤول هذا يكون ممرض او يكون يعني مازال ما تعلمش كثير ولكن عنده تجربه. يعني دون فاسون جينيرال كيف يعني الممرضين هذو او الاطباء هذو التحقوا بجيش التحرير. كاين بزاف الناس يتصوروا يقول لك باللي احنا عندنا لي زوبيتو، عندنا اطباء، عندنا كذا وكذا وكذا. هذا ما كاش منها. في الولايه الثالثه عندنا طبيب واحد. منين بدات؟ كي توفى ولا كي تحكم يجي واحد اخر في بلاصتو. ولكن في الكل يعني في الكل دون توت لي ستركتور، في كل المنطقات تاع الولايه الثالثه كاين 4 زون. Dans chaque zone, il y a un responsable sanitaire de zone. وهذا le responsable sanitaire ما كانش طبيب، c'est pas un médecin, c'est un infirmier. سواء كان بكري في قبل ما تكون ثوره كان يخدم انفيرمير، او تعلم وتربص في الثوره. وهذا التربص هذا يعني عنده اهميه كبيره، على خاطر قبل 56 قبل ماي 56
mai 56 هي لا grève des étudiants et des lycéens اللي طلعوا باش يطلعوا للجبل ورالي دون لا هيلال. في هذا ابارتير دو مي 56 الجيش التحرير استفاد من الناس اللي عندهم يعني مستوى دي جون انستروي وهذا الناس هذو اون دور دي انفيرميي اي اون دور دي étudiants اون ميديسين اللي كانوا يلتحقوا بالثوره. كاين ناس اخرين اللي هما ils ont été formés sur le tas باش يتعلموا يعني لو ميتيي دانفيرمي، يعني الحوايج يعني اللي هما لي بريميس اليمونتير، الاناتومي، كيفاش يعني لي فان، كيفاش لي زارتير، كيفاش لي نير وكذا، كيفاش دير عمليه وكيفاش تنحي رصاصه ولا تنحي نكله. كل هذا نتعلموه ويروح في الميدان ويصبح اكثر من انسان اللي هو عنده تجربه في سبيطارات قبل الثوره. يعني انا eu des gens qui étaient par la pratique il a la théorie ولكن par la pratique صبحوا des chirurgiens, des gens qui pouvaient couper les mains, qui pouvaient couper les pieds يعني بكل سهوله. Je prends un exemple. أنا مثال أنا شخصيا je prends mon exemple. أنا كي طلعت الثورة en 56 j'ai été affecté directement dans la section. علاش؟ على خاطر اللي طلعوا après la grève les lycéens et les étudiants ils sont répartis dans toutes les structures, soit dans les secrétariats de zone de région, soit dans les يعني كوم كوميسار بوليتيك يعني الناس اللي هما مثقفين وقاريين. على خاطر الثوره في البدايه يعني الاغلبيه الساحقه نتاعها يعني مكونه بالناس اللي ماهمش متكونين، يعني اللي كونستيتيي دو جون qui n'étaient pas lettrés. C'est pas qu'ils ne sont pas intelligents, ils sont intelligents ولكن ils ne sont pas lettrés. وكل ثوره الا ما كانش الناس اللي هما يعرفوا يقراوا ويكتبوا يعني ما تنجمش تروح بعيد. أنا أصبحت دون اون سيكسيون وين أنا هو يعني واحد منهم اللي هو يعني يعرف يقرا ويكتب. لا سيكسيون دو سيكتور 4 سيرجون شيف تاعنا الله يرحمه اسمه عبد اللي محمد عبد اللي هو كذلك ما يعرفش يقرا وما يعرفش يكتب. بعثوني لا سيكسيون باش ندعموها على خاطر لازم ندير لي رابور، وكي تنقلوا من جهه الى جهه لازم تبعث رساله للشيخ النظام لشيف النظام باش تقولوا بلي رانا جايين ورانا في 35 باش توجد لنا الماكله ونتعشاو ثم. هذا كل لازم يكون يعني الانسان يكتب. ومن بعد كي تجرحت داووني وقالوا لي انت خلاص ما ترجعش لا سيكسيون، رانا نديروا لك تربص وترجع تداوي، ترجع ممرض. هكذا كان عمران خليل الله يرحمه سيت ان ايتيديون اون شيروجي دونتير اللي التحق بالجيش التحرير. سيتي لو ماري دو دانيال مين تاع اسمها جميلة عمران، هو اللي مسؤول بالتربص نتاع الناس اللي هما باش يكونوا انفيرمي. لو ستاج ديور 2 موا وكي نخرجوا من تما نعرفوا نديروا تشكاك، نعرفوا نحيوا لي بال، نحيوا يعني مستعدين باش نديروا يعني كل الاشياء اللازمه. وهكذا اللي رجعت يعني لي ستركتور سانيتير دون لي سيكتور دون لي ريجيون اي دون لي كومباني، على خاطر دون لي كومباني دون لي زونيتي كذلك مثليه كاين فيها الممرضين اللي هما يعني ils ont été formés pour donner les premiers soins. كي يكون واحد مجروح يدير له انكارو ولا يدير له يناتيل ولا يكسر رجله ولا كذا باش يعني ما يضيعش. وهذه
يعني كانت حاجه اللي سجعت الجنود باش يهجموا، على خاطر جندي في دون اون يونيتي كي يشوف روحه باللي يروح يهجم ويتبليسا، الا ما كانش اللي يداويه ويضيع ما يحاضر على نفسه. ولكن عندما يعرف باللي اذا تجرح الي بري اون شارج يداويوه حتى يبرى، ثم يعني يكون مرتاح في هذا الموضوع. يعني لو مورال تاعو يصير بوكو بلوز امبورطون باش يعني يدير الواجب تاعو كما لازم الحال. وهذا على كل حال كل هذه القطاعات اللي راهم موجودين كما قلت دون شاك سيكتور فيها اون ستركتور سانيتير. على مستوى لا ريجيون يا ريسبونسابل دو ريجيون، على مستوى لا زون فيها ريسبونسابل دو زون. كذلك مثله هو اللي دور الى بلوس دو كومبيتونس كي يلحق الجهه من الجهات نتاع لا زون تاعو. الى صاب الناس مثال الانفيرمي نتاع ثم ما يعرفلوش كيفاش يداويه ولا حاجه، الى انترفيان. الى باغ اكزومبل كيلكان كي ا اون كي نيسيسيت اون امبوتاسيون، يستناو حتى يجي لو ريسبونسابل باش يديروا لومبوتاسيون ويحضروا ثم هما كذلك باش يعني يتعلموا كيفاش. يعني كل هذا مبني على لا براتيك. سي لا براتيك qui a fait que dans l'ALN nous avons pu faire des miracles. أنا حضرت يعني des opérations تقول يعني تصور jamais elles auraient pu être faites dans un village فوق الطابلة هناك. l'anesthésie générale avec du كيلان كما لازم الحال كذلك. يعني رجعنا nous sommes devenus pratiquement des professionnels. كل هذا كاين ثاني مشكل اخر اللي هو الادويه. كيفاش يكون عندنا الادويه؟ كومون بورون نو ريسيفوار لي ميديكامون وبخصوص لي زونتالجيك هذوك هما اللي صح، على خاطر في الثوره لي مالاد ما كانش قليل باش يكون واحد مريض ديابيت ولا. علاش؟ على خاطر كلهم من 19 سنه وطلع. سي توس دي جون ما يمرضوش. سي لا بلوبار يعني الناس اللي يجيو باش القطاع الصحي هما اللي هما مجروحين، سوا بار بال سوا بار دي زيكلا، زيكلا دوبل، سوا بار لي برولور ونابال بيان ايفيدامون. الوغ هذا الادويه كيفاش يعني تلحق؟ قلت قبيلات باللي في كل قطاع دون شاك سيكتور il y a une infirmerie. Le responsable تاع l'infirmerie, le responsable du secteur يدير القائمه نتاع الادويه اللي لازم اللي صالح ليه يعني الخدمه تاعو. يمدها لشاف نظام تاع فيلاج، يقول له هاو شوف القائمه هذه ماذا بك توصي الشعب نهار السوق يروحوا الفيلاج باش يجيبوا الدواء هذا، كل واحد واش يجيب. الناس كي تروح تسوق يمد لهم يقول له انت تجيب هذه، انت تجيب هذه، انت تجيب هذه، انت تجيب هذه. وفي العشيه كي يرجعوا ماشي زوج ولا ثلاثه، سي دي كارتون دو ميديكامون اللي يعني يلحقوا. يعني سي بار لانترميديير دو لا بوبولاسيون، يعني معناتها الشعب هو اللي يجيب لنا ادويه لازمه باش نداويو المرضى. كاين ادويه اللي ما ينجموش يمدوها فارماسيان هكذا كيلزم لوردونونس. كذلك عندنا علاقات مع لي ميدسان اللي كانوا في دون لي فيل او دي فارماسيان اللي هما يعطيو يديروا لهم لي زوردونونس ويمد لهم الادويه لازمه. يعني هذا كل هذا باش يعني نفهم كيفاش كان متنظم القطاع الصحي في جيش تحرير الوطني. ونظن يعني في كل ولايه يعني موجوده هذا النظام. والاراده تاع الناس اللي هما حسوا رواحهم باللي مسؤولين في قطاع الصحه يعمل اكثر من اللازم. ونزيد كلمه يعني اللي هي يعني عندها اهميه كبيره، لو ريسبونسابل سانيتير
مش حاجه يعني سي با اون ريسبونسابيلتي سهله، سي اون تري غروند ريسبونسابيلتي. كيفاش؟ كي يجيه واحد جندي بليسي يجيبوه من نهار وين يمدوه له هذاك الممرض il est responsable de sa sécurité يعني de sa santé de sa sécurité من النهار اللي يدخل حتى النهار اللي يروح. كي يبرا يروح يردوا لا كومباني تاعو ثم ميسيون اكومبلي. سي بور سا لازم يسوكيب دو رافيتايمون باش يوكلوا. اذا فيها راتيساج لازم يخبيه باش ما يسيبوش العسكر الفرنسي كذا. يعني سي اون تري غروند ريسبونسابيلتي et je saisis l'occasion pour rendre un grand hommage à tous ceux et celles qui ont activé dans le secteur sanitaire pendant la Révolution. يعني un hommage éternel على خاطر grâce à eux il y a eu des actions très importantes et le moral des Djounoud كذلك a été sauvegardé, ainsi que la population, parce que la population avait été également prise en charge. هذا هي باش ما نطولش عليكم وسمحوني إذا طولت وبارك الله فيكم. يعطيك الصحة سي عبد المجيد، بارك الله فيك. على كل حال التاريخ منذ حوالي 10 سنوات كنا درنا واحد اللقاء هنا في هذه القاعة بالذات، وكانوا مجموعة من الأطباء اللي كانوا في وقت الثورة وكانوا مازالوا عايشين توفوا ربي يرحمهم، ومن بينهم دكتور نقاش مثلا اللي كان الآخر. بالمناسبة عمي محمد الله يسلم عليك الدكتور الأزرق اللي راه في وهران 97 سنة الله يبارك، واللي في السنة الماضية رحنا لوهران درنا له تكريم ثم في ولاية وهران. والدكتور اسماعيل محفوظ اللي راه كذلك كان طبيب تاع الولاية الأولى التاريخية، ويحضر معنا عم اسماعيل ربما يقول لنا كلمة. عم اسماعيل نعم قلنا كلمة بالمناسبة تاع هذه تاع اليوم هذايا. بسم الله الرحمن الرحيم. أنا قبل كل شيء نشكر الإخوة اللي قاموا بهذه المبادرة، هي فرصة باش نتلاقاو، باش شفت أنا بيبي التومي اللي عندي شحال ما شفتوش، وتفكرنا في الماضي في الأيام هذوك الصغيرة اللي كنا فيها. أنا كنت في الولاية الرابعة كنت كي نسمع السيد اللي يتكلم نقدرش نقول أنا كيفاش داروه هذا الشيء كاع. كان عندنا ضغط كبير في ديك الجهة. أنا كنت طبيب تاع المنطقة الثانية، كانوا 3 زون في الولاية الرابعة مقسومة على 3 مع الأول في 56 ولا من بعد كونغرس د لاسمان. أنا كنت في لازون، خاطر أنا كنت قاري زعما بزاف أكثر من الآخرين. كنت في لازون سنترال، لازون 2 يقولوا لها، هذه تشمل الولاية دالجي خارج كما نقولوا الجزائر بالذات، هذيك لازون اوتونوم، ولاية تاع تيبازا، ولاية تاع بليدة، ولاية تاع مدية. الأطباء ما كان عندنا ني أطباء ني ممرضين. أنا كانوا عندي 4 اللي خدموا معايا. واحد كان طونولي لامين، واحد خاطر كان مجروح باتو رصاصة في العين قعد معايا فاني. الثالث العائلة تاعو قاع طلعت ثاني جالية، اللي شوية يعرف في الطب كان سيفيون ميم با كان ايد سوانيون في لوبيتال بسيكياتريك. ورغم الآخر ما عندهمش الآخر تعلمناهم ولاو
الحمد لله من ساعة كان عندهم ضمير سيتي كان القلب هذاك الوقت même في الخدمة كان القلب. Pour parler d'amputation, j'avais fait une amputation مرة où il y avait un danger. هذاك الدانجي كان راح مع الأول خفنا والآخر من بعد مع التالي جو فينيولي عجبني الحال ماذا بيا مش هذيك العملية. لو كو كون افي كونت اون افي ان ريزولتا كي يكون عنده ريزولتا بنادم القلب نتاعو مام واش يكون حتى حاجة ما تحبسو. هذوك في 4 استشهدوا واحد مورا الآخر. كان طبيب آخر اللي لحقنا في 58 في جانفي كان في مونبلييه وقيل بالك شفتو سي محمد كان في مونبلييه جاز على المغرب ودخل السما في لا زون 1 ومن بعد انا كي تبليسيت وتحكمت هو خضر مذهبي كذلك استشهد كيفيك في ديجا في 61 ما بقى حتى واحد ما بقى ممرض ما بقى طبيب ما بقى ايتيديون ما بقى والو. اي بور سا ما ندمش كي يوم كيما هذا انا نتفكر سيرتو في هذوك الاوقات وهذوك العباد هذوك ونترحموا عليهم والله يرحم الشهداء. الله فيك يعطيك الصحة. عمي محمد كيفاش رحت الولاية الثانية؟ الحقيقة بزاف الناس اللي ما يعرفوش الحالات تاع الجندي في الثورة. الثورة في أكمل مناطقها وولاياتها كان لابد أن الجندي ما يديرش اللحية، واللي يدير اللحية الفلقة المرة الأولى وذبيحة في المرة الثانية. ما كان حتى واحد اللي يدير اللحية، ممنوعة على الجندي. خاطر بزاف الناس اللي يظنوا باللي وثاني كذلك يعني الناس يعني بور الإسلاميزم هذاك يعني بزاف اللي يجوا يعني للثورة ويبداو بالصلاة وبالاخر هكذاك. الصلاة ماهيش متحققة على الجندي. تصلي صح ما تصليش كيف هذه باش ديروها في بالكم. من جهة أخرى الصيام كاين بعض الجنود اللي يجيو زعما يلتحقوا بالثورة ويبداو نشوفوهم ما يتقدموش للماكلة ولا الأخرى هكذا. وعلاش ما تاكلش؟ راني صايم. راك صايم ايوا اما لا بغيت تراندي انت نعطيو الامر. داير في الثورات جميع الثورات يعني الثورات نتاعنا في اماكن تاع الجزائر ما تاكلش المره الاولى الفلقه، المره الثانيه يعدي للموس. هذه باش تعرفوها باللي في الجزائر ما كانتش يعني هذيك تاع كما يعني في وقت كما في دير كاسترو الى اخره في امريكا يعني اللاتينيه الى اخره وين الجندي لازم يدير اللحيه. حنا اللي يدير اللحيه راه ممنوع، واللي يديرها ياخذ الفلقه المره الاولى والمره الثانيه في لي زيغوي ولو زيغوي ما كانش نلعب فيها هذه. يعني هذه باش تعرفوها باللي الجزائر ما كانتش يعني دون يعني ك nous sommes pour l'islam mais l'islam qui est يعني ليبرال ماهوش يعني نتاع الاسلام هذاك نتاع
اللي راهم بعض يعني راهم يسون ترند لي اسلاميست هذو وكل شيء. اللي راك تصلي صح ما تصليش سي لا ميم شوز. سي ديو كي روغارد. مي حنايا on ne conditionne pas la venue dans la révolution armée. S'il vous plaît, pour qu'on puisse s'écouter. Merci. Merci. Yani pour vous dire que la religion Tana, elle est respectée à l'époque, mais on ne conditionne pas la venue dans le بالصلاة ولا بالآخر. أمام الله تعالى راك تصلي أمام الله تعالى هو راهي شايف. Et jamais de barbe. Et jusqu'à maintenant, qui me chauffe avec une barbe, ça me donne la nausée. Voilà, هذه باش يعني نعرفوا باللي في الثورة on était très ouvert, on était libéral. يعني une révolution, disons, islamiste, dans le sens où certains le comprennent comme une condition de révolutionnaire. On n'était pas révolutionnaire du tout. On n'est pas. Celui qui veut faire... Mais la barbe, بالسيف عليه الإنسان لو كان يدير une barbe راه مشكوك d'islamiste, de messaliste. On était anti-messaliste. Attention, c'est très important. Parce que, d'autant que, on parle de patriotisme, etc., etc. Mais celui qui suit l'islamisme, ça peut être même un espion تاع الاستعمار. Voilà. هذه باش تعرفوها باللي il faut absolument vous montrer cette image si vous voulez. Vous les montrez. وين هذا عمي محمد؟ Notre révolution était une révolution exemplaire à travers le monde. Voilà. هادو des infirmiers, c'est des médecins, c'est des شكون هادو monsieur تومي؟ شكون هادو؟ الفوتو وين عمي محمد؟ شكون هادو؟ هذه وين شكون هما؟ هذه c'est au niveau de Babord, Tababord. Dans les monts Babord, Tababord, vous la montrez, vous la montrez. Ça, c'est la formation ça s'est passé. Il y avait une école d'infirmiers dans les monts Babord, Tababord, et dans les endroits où la situation de l'armée était forte. Voilà. عمي محمد كيفاش رحت لولاية 2 كيفاش رحت منا لولاية 2 الولاية الثانية؟ La wilaya 2, d'abord j'ai été plusieurs phases. En 55, on a fait la grève, etc. Évidemment, on est passé par la Tunisie, par exemple. D'autres passent par le Maroc. Et de la Tunisie, on est passé à travers les lignes électrifiées vers le nord constantinois. Pourquoi je suis allé au nord constantinois? Parce que j'ai fait des remplacements avant la guerre, des remplacements à Constantine.
le docteur Belbjaoui, Allah yarhamou, je l'avais remplacé plusieurs années et j'ai connu le nord constantinois. J'ai Thora, à ce moment-là, Tasselna Belgique, et puis par la suite, quand j'ai terminé mes remplacements, je suis passé automatiquement dans les maquis du nord constantinois. Et je suis resté près de 7 années dans cette wilaya. Et Dieu merci, je n'ai que des félicitations personnelles pour moi-même d'être allé dans ce nord constantinois. Alhamdoulilah, les autres wilayats, on a profité de la grève des étudiants, hein, de la grève des étudiants, évidemment. Alors, nous avons profité. Mais Mohamed, on a des jeunes médecins تاع la protection civile. ماذا بهم يعرفوا كيفاش كنتوا تخدموا في. C'est-à-dire que moi j'ai fait des bouquins, il y a des livres, il y a mes livres qui sont dans les librairies et je parle de tout ça. C'est pas la peine de. Et puis de toute manière, c'est surtout le peuple qu'il faut féliciter parce que le peuple algérien est un peuple extraordinaire. Et on le voit jusqu'à maintenant. Nous avons, jusqu'à maintenant, nous avons exclu un peu tout ce qui est islamiste. Parce que le fanatisme ne peut que conduire qu'à des défaites successives. Le peuple algérien est un peuple extraordinaire et on le voit jusqu'à maintenant. Alhamdoulilah, et ce sont nos aînés qui nous ont initiés à cela. Alhamdoulilah. مدام أمينة شرادي ربما دير لنا تيمونياج كيفاش كانت عايشة معكم. خليها تفضلي لنا مدام. تحياتي لكم وكل اللي حاضرين وسي محمد التومي اسماعيل راني فرحانه ميتي بيان باش يسمعوك ولا تكلم ليك انت. Je suis émue, émue de me retrouver au milieu de mes frères et sœurs. Et j'essaie de retracer un peu mon parcours au maquis. Je salue d'abord M. Si Mohamed Toumi, qui a été notre responsable, M. Emile Khan, qui a été avant lui aussi responsable de la Wilaya 2, et auquel que je respecte beaucoup. En effet, je suis issue d'une famille nationaliste. J'ai suivi des études d'infirmière à l'école de Sétif, en compagnie de Melika Gueïd, Louise Attouche, qui sont des martyrs de la Révolution. Elles ont été en Kabylie. Moi, j'ai choisi d'aller en Wilaya 2, en 1956. Et en 1956, la Wilaya 2 n'avait
n'était pas encore bien achalandé en Junoud, en personnel. C'était les premières années de la Révolution. J'étais la première fille à être montée au maquis. Et de 56, fin 56, 57, le service de santé de la Wilaya 2 n'était pas bien organisé. Il n'y avait que au niveau de... Il y avait M. Lemir Khan qui était responsable de la Wilaya, de médecine. Il y avait Béchir Ben Nasser qui était responsable de la zone 1. Comme infirmier, il y avait un certain Bousdira, Allah yarhamou, qui est décédé en martyr. Il n'y avait rien d'organisé. 57, à ce moment-là, les sections avaient quelqu'un qui les soignait, mais qui n'était pas compétent, c'était pris sur le tas. Et en 57, il y a eu l'arrivée des filles de Sétif, des médersiennes, des lycéennes, qui sont venues au maquis, entre autres Mariam Bouatoura, Messi Kaziza, et des médersiennes aussi, Khaira. Et là, M. Lemir Khan a pris ces filles et il les a formées pour en faire des aides-soignantes, des responsables d'infirmerie. Et en même temps, il y avait les jeunes gens qui étaient formés aussi par lui. Au début, la population IFC n'était pas... au niveau de la wilaya, il n'y avait pas trop de ratissage. Il y avait de temps en temps, il y avait un ratissage. Il y avait des bombardements auxquels nous nous sommes habitués parce que ils étaient importants. Mais les gens étaient dans les meshtas. Il n'y avait pas d'exode. 56, 57, les gens habitaient chez eux, il y avait des bombardements qui détruisaient le bétail, les maisons, mais la population tenait le coup. En 58, personnellement, on a créé la première infirmerie du côté de Boudaoud. C'est sur la région de Bni Afar qui se trouve entre Djijel et Taher. Il y avait des malades qui venaient se reposer, les Junoud. Il n'y avait pas tellement quelques blessés au cours d'opérations ou bien d'accrochage. Le plus gros, ça a été quand le plan Chal s'est installé. Là, la vie a été tout autre. On ne pouvait plus rester sur place. Il y avait l'aviation qui était constamment là à bombarder. Il y avait l'exode rural. Ils ont fait déménager toutes les populations des montagnes vers le bas pour en faire des camps de regroupement. Et la vie devenait plus dure pour nous. Malgré ça, nous avons tenu. Nous avons créé des infirmeries. Quand ils nous détruisaient une infirmerie d'un côté, on l'a replacée de l'autre côté. On allait ailleurs. Et on tenait le coup, malgré toutes les difficultés. Parce que moi, j'ai fait, par exemple, Bni Afar, c'est une région, on dirait que c'est le Moyen-Âge. Le Moyen-Âge, on passait la journée en haut, en montagne. On laissait les blessés graves dans des casemates et le soir, on reprenait notre local ou notre gourbi pour soigner ceux qui étaient valides. Et la vie était vraiment dure, même au niveau ravitaillement, c'était assez pénible pour se procurer, parce que le colonialisme avait fait descendre presque toute la population. Et c'est grâce, moi je rends hommage aux femmes rurales qui étaient là, qui, malgré tous les dangers, qui venaient nous rendre visite, ne serait-ce qu'avec un peu de café, un peu de sucre. Elles se prétextaient pour faire
une visite au jardin, à leur jardin. Et là, elles nous rendaient visite et ça nous faisait énormément de bien. Cela a duré de 58 et 61, disons, c'était les années les plus terribles pour nous. Et les filles, parmi les filles maquisardes, les filles citadines, il y en a eu beaucoup qui sont mortes au maquis. Myriam Boualtoura, Messika, Khaira, beaucoup de filles qui sont des citadines qui sont mortes au cours de ces années-là dures. Et la population est restée quand même fidèle au Moudjahidine. Et je rends aussi, alors, quand M. Toumi est arrivé en 58, c'est bien ça, M. Toumi, oui, il est venu, il a remplacé M. Lemine Khan, qui était appelé à d'autres fonctions en Tunisie. Et avec M. Toumi, qui a créé des sortes d'écoles pour former des jeunes. Il venait de temps en temps nous contrôler, voir un peu ce qu'on devenait, ce qu'il fallait faire. Et nous, personnellement, j'ai eu affaire à soigner d'abord la population, les djounoud. J'ai eu affaire, des fois, je me trouvais devant des cas où il fallait amputer. Une fois, je me rappelle, c'était un djoundi, il est vivant encore. Je voulais lui amputer le bras. Et il m'a dit, si tu touches mon bras, je te tue. Finalement, à ce moment-là, passe Saout l'Arab, c'est Salih Boubnida. Je lui ai exposé le problème et il m'a dit, il lui a enlevé la mitraillette parce qu'il avait une arme. Et il m'a dit, coupe-lui le bras, ensuite il te tuera. Et voilà notre vie de maquis qui nous avons tenu. Il ne reste pas grand monde des filles. Alors, et comme je répète encore, je rends hommage à la femme rurale qui était là, chez laquelle on allait manger, se laver, elle nous surveillait. Des fois, il y en a qui sont restés au maquis et quand il y avait présence de militaires, elle nous signalait ça soit par un chiffon, soit par un cri, soit pour nous avertir qu'il ne fallait pas sortir, qu'il ne fallait pas se montrer. Et voilà le cours de notre révolution avec Yoli Abrotoui. Je voulais vous dire quelque chose, parce que beaucoup de notre jeunesse Agda, qui jouent les révolutionnaires cubains, etc., ils disent on a donné l'ordre, et je pense même que dans toutes les wilayas, c'était comme ça. Ils disent la première des conditions, tu vas te raser la barbe. ولو كان تولي لا برب نتاعك نديوك للشعبة باش effectivement ça a été خلاص في وقت رمضان يجيو دي جون هكذاك زعما ويديروا رمضان زعما في رمضان ما ياكلوش حتى العشية كي يجي اتغدى يبقى راني صايم راك صايم روحوا يباسوا تريبيونال يقولوا له شوف والله تولي ما تاكلش والله غير نقتلوك ينعلبوك يا واحد الكلب الصوره هذه ماهيش نتاع الصيام باش يشدك العدو ما تاكلش باش يشدوك العدو interdiction de faire le ramadan dans les maquis. يعني باش تشوفوا باللي et autrement ثاني واحد اللي يدير celui qui ne se rase pas tous les jours ou tous les 2 jours ويخلي اللحيه يقولوا انت راك فاشل لو كان ما تنحيش اللحيه هذه نتاعك c'était une condition. Sinon,
ندوك للشعبة. دوك للشعبة ça veut dire بلا جدك غير tu ne mérites pas de vivre. Et on le liquide. On a liquidé des gars comme ça, qui tenaient soi-disant à mettre la barbe ou la Tu ne fais pas la barbe, Allah بلا يماك غير تموت. يعني باش تشوفوا بلي on était d'une sévérité extraordinaire. Et je le suis jusqu'à maintenant. لو كان يعني كي نشوف واحد باللحية نخزم الشيطان. Il y avait une discipline aussi, il y avait une bonne discipline. Il y avait les journaux qui respectaient nous en tant que filles. Je sais que nous avons été... Au début, peut-être qu'on a été un peu rejetés parce qu'il y en avait qui disaient comment une fille qui vient au maquis. Puis ensuite, le Jundi nous respectait. Je vous assure que nous n'avons jamais eu de problème avec les Junos. On dormait des fois avec des Junos, on les côtoyait. Je garde un très bon souvenir de notre passage au maquis. Et j'aurais voulu que nos jeunes suivent les exemples de ces Junos, qui étaient analphabètes des fois, mais qui étaient respectueux, courageux. Et je leur rends hommage. En ce qui concerne le tabac aussi. Oui. Le tabac, en tout cas, en Wilaya 2, interdiction absolue de prendre la moindre cigarette ou bien de la chic. ولو كان اللي لقاو هكذا كياخذ الحلقه حتى يزبل. Une fois qu'il a الحلقه, s'il recommence, il est condamné à mort. Voilà. Le problème du tabac, le problème a été absolument réglé comme ça. En tout cas, Wilaya 2, c'est comme ça. ولو كان اللي لقاوه يشم ياخذ العصا حتى يزبل. Entre autres, moi j'ai écrit, peut-être que comme ça quand je vous parle c'est un peu des cours, j'ai écrit mes mémoires concernant ma période au maquis. C'est un livre qui se vend actuellement, 6 années au maquis de Yemina Charat. C'est le vécu, c'est mon vécu, c'est un peu de généralité sur la moralité surtout. Et selon ce qu'on m'a dit, beaucoup de personnes m'ont dit, il aura plu. Donc si je vous conseille de lire un peu pour avoir un peu un aperçu sur notre vie. Voilà. يعطيك الصحة على كل حال السيدة أمينة شراد كنا. Concerne le mariage. أيوة. En ce qui concerne le mariage, au début, il y a eu quelques excès, pas dans les mariages, il n'y avait pas de mariage, mais il y avait quelques excès qui ont été punis d'une façon tragique. Pour éviter cela, moi je me suis, avec le Shawt al-Arab, au niveau de la Wilaya, on a permis des mariages. On a permis. Et alors, en ce moment-là, si certaines choses sont pratiquées en dehors du mariage, en ce moment-là, c'est la mort. هذه كل ثانية باش تعرفوها في حياتنا السورية. تمام محمد، أنا نحكي لكم حكاية برك على سي محمد التومي قبل ما يلتحق بالثورة. مش عارف إذا مازالك شافي لها ولا. كي كنت تقرا مع فؤاد المبزع في مونبولي، واش قال لك؟ فؤاد المبزع تاع تونس. هذه مهمة بزاف، بالك هو راه نساها. قال لنا كان في الجامعة في مونبولي في فرنسا، كان يقرا هو وفؤاد المبزع في الدخول الجامعي تاع أكتوبر 54. جا ليه فؤاد المبزع هذا اللي ولا رئيس برلمان تاع تونس، قال له سي محمد في المروك ناضت وفي تونس ناضت وانتم في الجزائر واش بيكم راقدين. سي محمد كان في الجامعة غير كما دخل، قال له منا على يامات يجيك الخبر. دونك راهم في لا رونطري موا دوكتوبر البرومي نوفمبر 54 الثورة انطلقت. جا اليوم قال لهم هذا هو الامير، هذا اللي راه يسير الثوره. مش عارف اذا شفت له ولا حكيت له. قال لهم هذه حكاها لنا
سي محمد تومي عنده حوالي 15 سنة في المدرسة العليا للشرطة، كان دارنا محاضرة وحكى لنا على هذا الموضوع هذا. يظهر لي نختموا بهذا اللقاء، حبينا برك باش بالمناسبة نخليو حاجة رمزية لسي اسماعيل دهلوك وعمي محمد تومي، خاصة أننا وشرفنا كثير اليوم استقبلنا طلبة اللي هم في الطب من المدرسة العليا للحماية المدنية. هذه الهيئة تاع الحماية المدنية اللي نتقدموا لها بكل الاحترام والتقدير، لأنه يقدموا في عمل إنساني في كل المناسبات، وحبينا باش هما سيمبوليك كاين دي ميدسان تاع جيل الاستقلال هما اللي يكرموا المجاهدين والمجاهدين الحاضرين معنا. هي في الحقيقة الثورة التونسية حاشاك، الثورة التونسية حقيقة اندلعت قبلنا في الحقيقة، وأنا كنت يعني دائما مع الأزهر الشرايطي الله يرحمه، هو كان مسؤول يعني على الثورة الفلاقة التونسيين، هو اللي كان مسؤول عليهم، هو اللي اندلعت الثورة قبل الثورة تاعنا. إما لا مرة يعني نحضر الاجتماعات نتاعهم الوطنية، وواحد تونسي يعني مسؤولين الأزهر الشرايطي قالوا لي سي محمد كيفاش il y a eu un tremblement de terre avant notre قبل الاندلاع نتاع الثورة تاعنا، كيفاش تهزت الثورة، تهزت الأرض نتاعهم، وانتم مازال يعني على الثورة على غير نهار يعني في الحقيقة بعد le tremblement de terre هذا il y a eu la guerre de libération. ومن بعد قلت لهم لا اندلعت الثورة، راحت لهذاك التونسي هذاك الأزهر الشرايطي كان صاحبي، هو كان المسؤول نتاع الثورة نتاع التونسية. قلت له الأزهر واش ودرك كيفاش تهزت الأرض، ولكن والجزائر درك واش راهي واش هاي تهزت حتى هي. قالوا بارك الله فيكم، يعني باش تشوفوا باللي الحمد لله الثورة نتاعنا وصلت للأثمار نتاعها، وإلى حد الآن رانا الحمد لله فرحانين. وإن شاء الله يعني الجزائر راهي تزدهر إن شاء الله. إن شاء الله بارك الله فيك. عم اسماعيل قلنا كلمة اللي جان هذو اللي جان ميدسان اللي معنا. sont ceux qui prennent la relève. أنا نستناو فيهم. Voilà. إن شاء الله يقوموا ياخذوا الطريق مستقيم. C'est tout ce qu'on leur demande. يعطيك الصحة بارك الله فيك. يعطيك الصحة. آمين ما شاء الله. اسماعيل. آمين. سام الحقي أروح أنت و محمد تفضل. خليها تطلع. يا كيفاش يلا وريهم الكتاب هذاك نتاعي نحضر باش نقرا شويه على الكتاب تاعك، خصوصا لي زيتيديون يلزم يعرفوا كيفاش جات الصوره. وريهم برك من بعد مدام حاج أخرج من البيت
سي محمد تومي. نديروا صورة تذكارية مع بعض. واحد. ما تنساوش باللي الصورة تاعنا قد بدأت بعد زلزال تاع الجزائر. على هذه اللي التونسي هذاك اللي قلنا واش الأرض تهزت وانتم مازال. وحقيقة بعد الهزال تاع الأرض هزت الصورة. يعطيكم الصحة.